ماتیں زمین، منی پلیں زمین، سبز باتیں بلوچستان منی۔ تو ساہ بدل، تو جان بدل، تو دین و مذہب و ایمان منی۔ من بے تو نباں ولا ساعتے مراں، ہر جا کہ بباں ترا یات کناں۔ پہ تئی رژنائیں بل بانداتا من ساہ و سرا حیرات کناں۔ چائے ڈلا ورے نا۔ واجہ مرچی چاکر جانا منا مردمان دیما بے عزت کتا و منی کاریاں بند کتا و منا گوشی ادا پادا تریاک با مکن و واجہ چاکر جانا سرپد کن کہ مئے کار دیما دیوالی مبی۔ من نزاناں چونیں چاکرا کہ وتی روزی در دپا بند کنگ لوٹی، من ٹیلیفونے جنانی۔ ہلو، بچہ چاکر تو کجا ئے؟ نا، تو ہر کجا ئے، جلدی بیا وتر رسین نا، دیر مکن۔ مرید پریشان مبی، بلے چاکر کئے، من سرپدی کناں۔ واجہ چاکر جان ء ہچ میار نی، درو ہمے ماسٹر نذیر کار ء شومے، اشاں سر سوج کنت، پلان کار شریں، پلان کار ہرابیں۔ ما شو تو ہمے ماسٹر نذیر سرپدی ء داتے کہ آئی ء جاہ و اوقات ء وتی بے حال مبیتیں۔ مہرگ اتکا ماسٹرے، من چو ناصر جان۔ جی ابا۔ برو ماسٹر درگیج زیری بیاری۔ شر۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ابا تو منا کاریا لوٹتا؟ چاکر تو مرچی مرید کار بند کتا، تو نزانی مرید مئے واسطہ کارا ایں؟ ابا من زاناں مرید مئے واسطہ کار ایں، بلے بچار اے کاراں گوں مئے بلوچ قوم ء چنچو نقصان بیگ ایں۔ چاکر تو ہم بچار اے کار نہ کنگ ء ترا چنچو تاوان بیت۔ اگاں تو مرچی سیرے نگن ورگا ئے، کر کش مردم تئی احترام ء کنگ ء ہمے کار برکت ایں۔ ابا من ء چشیں سیرلاپیں ورگ ء شدلاپی گہتر ایں۔ چاکر ما ہبر کناں تو من ہبر پیش دار ئے۔ اے کار ہمیش ایں۔ ترا دوست نہ بی دروازہ پچیں یلہ۔ یلہ تگا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ناصر جان چونے جوڑے؟ ڈاڈے، ڈاڈے۔ ماسٹر تو مردہ لوٹتا۔ بارے پہ خیری؟ من نزاناں، من وقتی برو چاری دے ماسٹر۔ ہاں، انی کجا نشتہ برے؟ اتاگا، اتاگا۔ تو اتاگا؟ ہاں۔ شر انشاءاللہ رہے ناصر جان برے۔ بڑائیں دیوان۔ وعلیکم السلام۔ سیٹھ صاحب چے حال ایں دگہ؟ خیر، ڈاڈے وش۔ شما نشتی مہمان، ٹائٹ۔ برابر۔ سیٹھ صاحب تو مرچی منا پہ خیری وتی خاصیں اوتاگا لوٹائیں دا؟ او ماسٹر، من ترا یہ واسطہ لوٹائیں تا، من ترا ادا جاہ اوتاگ داتا، تو انگا منی ہلاپا کارا ئے؟ واجہ اگاں تو وتی اوتاگ و جاہاں پچ گرے، من یک درچکی ساہگ ہم راج ورنا وتی زبان علم سوجا دیاں۔ او ماسٹر، اگاں تو یہ کارا دستکش نہ بیتے، گڑا ترا ٹی ٹی نمبر 4000 و سرپد کن۔ واجہ اگاں ٹی ٹی نمبر 4000 من سرپد کن شر، ٹی ٹی 8 نمبر سرپد کن شر۔ بلے سیٹھ بچارے یک راستی، راستی اوں کسا چیر نہ بیت، نئے کہ روچیں پہ لنکک اندیم بیت۔ نوروز کتاباں زیریں۔ زندگی، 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 زندگی چار گامے مساپت پہ زندگاں۔ اڑے وعدہ و اقراری مکاں اوستیگیں دلاں۔ چو چراگاں پہ سرمچار مٹیں بالواں۔ دوشی مان اسپاری شپی آئی۔ دوشی مان اسپاری شپی آہی کشتگ، کشتگ آہی و کشتگ و پاری زریں۔ ارس و لکانا دیدگاں چمگ بتکگاں۔ السلام علیکم۔ چاکر، تو اینگو کجانگو بیتگے؟ طاہر جان، ما ہمے بازار ءَ کارایاں۔ ہاں، چاکر، تو کار؟ ترا چی کار حاجتیں؟ تئی پت مزنیں مالدارے، تئی دنیا برابریں۔ نا طاہر جان، یہ دعویٰ کہ تو گشے یہ وڑا نہ انت۔ منی دنیا و منی زند برابری گوں پت مال و دولتا نہ انت۔ باید ہمیش انت کہ ہر نوجوان کار بکنت، بوانیت، وتی پادانی سرا بوشتیت، وتی دنیا گوں دگہ یک رنگی ءَ جوڑ بکنت۔ ہو چاکر جان، تو راست گوشت، ہمک نوجوان باید انت تئی فکر و سوچا بزیرنت۔ تو منی ازمے، تو منی گورے محرمے۔ سلام علیکم۔ ہاں سنگتو، شما ادا رول چکر رے وسرتیا؟ ہو واجہ چاکر جان، ما چہ بیکاری ءَ پمیشکا رول ایں۔ شما شریں بیکاری ءَ چہ نہ وانے وڑا؟ او واجہ، مارا وانگ شوق نیے۔ وانگ ءَ ہمے ہچ فائدہ نیے۔ وانگ ءَ چہ بہتریں مردم کلی کاری و رنگکاری کن باز بہتریں۔ کئے گوشی وانگ ءَ فائدہ نیست؟ ما شما بلوچ ہمے چیزا پشتا کپتگ انت۔ آدگہ قوما بچار، یک وانگ ءَ گوں کجا رستگاں؟ ما شما گتا کلی کاری، رنگکاری۔ وانگ مردم چمانی رژن انت۔ وانگ مردم راہ راہشون انت۔ او سنگتاں، ورنا راست گوشاں، ما انشاءاللہ ہم اشانی گوما وانگجاہ رویں۔ اے باز وشیں گپے، مارا چہ شما ہمے امید بیتا، ما شمئے انتظار ءَ ایں۔